করতে পারছি এবং আল্লাহ তালা যেন তাদেরকেও সেই জ্ঞান দান করেন আমি নিশ্চিতভাবে বলতে পারবো না আমার আমলটাই সঠিক হ্যাঁ আমি যে রুলস দেখছি রুলস অনুসারে আমার আমলটা সঠিক কিনা না আমি বিচারক নই বিচারক আল্লাহ পাকরবুল্লা আলমিন তাই আমাকে আমি যদি বলি আমারটাই ঠিক অন্যেরটা ঠিক এই এই পারমিশন আল্লাহ রসুল দেন নাই কোরআন দেন নাই তাইলে আমার আমি আবার আপনাদেরকে বলবো যে কোন অবস্থায় যেন আপনারা পাঁচটা বৈশিষ্ট্য আপনার মধ্যে না থাকে লোভ হিংসা ক্রোধ রিয়া আমার অহংকার খায় সাথে নাই আর কোন অবস্থায় কারো উপর আপনার প্রভাব বিস্তার করতে চাবেন না অন্যায় ভাবে একজন যদি ভুল নামাজ পড়েও তাকে বলেন না হে বেড়া তুই ভুল নামাজ বললি কেন এই অধিকার কোরআন আপনাদেরকে দেয় নাই এই দে আপনারা কখনো জুলম দোষ জোর জলম জোর জলম কখনো করবেন না যদি আমাকে আপনারা মানেন তাহলে আমার অনুরোধ হয়ে রইল আমি যেদিন পৃথিবী থাকবো না তখন আপনারা এই কাজ করবেন সময় হয়ে গেছে আমরা নামাজের জন্য নামাজ শেষ করতে পারি আমরা সবাই কাতার হন সামনে আসুন সামনে আসেন তুমি সামনে আসো তুমি সামনে আসো না সামনে আসুন মহিলাৰ কথা ঠিক আছে ঠিক আছে পাৰি

الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب إليهم ولا الضالين سنة من قد ارسلناك بلك من رسلنا ولا تدجل سنتنا تحويلا أقم الصلاة لدلوك الصمت إلا غشك الليل وقرحان الوجه إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فَتَحَجَّتْ به نافلة لك أجاء أيب ربك مكاما محمدا وقل رب أدخلني مدخل صدق واخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل جاء الحق وزحق الباطل إن الباطل كان ذوقا الله أكبر سمع الله لمن حمده الله Allahu Allah, Akbar. Allah الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا على الضالين يا أيها النفس المطمئنة ترجي إلى ربك راكية مرضية فادخلي في بابي وادخلي جنتي الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر, الله أكبر. سمع الله لمن حمده. الله, الله اكبر. الله اكبر. الله اكبر. الله أكبر, الله أكبر الله اكبر <صفيق> السلام عليكم ورحمه الله السلام عليكم ورحمه الله الله اكبر الله اكبر الله اله لله الله الله أكبر الله أكبر لله الله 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 اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد الحمد لله الذي جعل لكل امه منسكا ليذكر اسم الله على ما رزقهم من بهيمه الانعام وعلم التوحيد وامر بالاسلام الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد <applause> ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي هدانا الى دار السلام الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد صلى الله عليه وعلى آله واصحابه الذين قاموا بإقامة الأحكام وبذلوا أنفسهم وأموالهم في سبيل الله فيا لهم من كرام وسلم تسليما كثيرا الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد اما بعد فاعلموا ان يومكم هذا يوم عيد شرع لكم فيه مع اعمال اخرى قد سبقت في الخطبه قبل هذا العشر ذبح الاضحيه بالاخلاص وصدق النيه وبين نبيه وصفيه صلى الله عليه وسلم وجوبها وفضائلها ودون علماء امته من سننه في كتب الفقه مسائلها الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد فقد قال عليه الصلاة والسلام ما عمل ابن آدم من عمل يوم النحر أحب إلى الله من إهراق الدم وإنه لا يأتي يوم القيامة بقلونها وأشعارها وأغلافها فيها وإن الدم لا يقع من الله بمكان قبل أن يقع بالأرض فطيبوا بها نفسا الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وقال أصحاب رسول الله صلى الله عليه وسلم يا رسول الله ما هذه الأضاحي قال سنة أبيكم إبراهيم عليه السلام قالوا فما لنا فيها يا رسول الله قال بكل شعرة حسنة قالوا الصوف يا رسول الله قال بكل شعرة من السوف حسنة الله أكبر, الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر وإلا الحمد وقال عليه الصلاة والسلام من وجد ساعة لأن يضحي فلم يضحي فلا يحضر مصلانا الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وقال ابن عمر رضي الله عنه الأضاحي يوما بعد يوم الأضحى وعن علي مثله وهذا بعد من الفضائل وتعلموا من العلماء المسائل أعوذ بالله من الشيطان الرجيم لن ينال الله لحوم